سمجھوک انسانس یم یہ تصور تھائک یت زمین پہ قابل چھ ٹھیک کاغذ بنمت ٹھیک پٹوی ریکارڈ تھومت ثھ زان ٹھیک حقیقی مالک وچو کت پہ سمجھا دپان ان دنیا حلوۃن مانا گو میٹھا بے شک یہ دنیا میٹھا مزدار شیرین و خضیرۃن بیشی سرسبز شادہ و ان اللہ مستخلفکم اور بے شک اللہ تعالی تو ات اندر مستخلفکم فیہا جانشین بناون ات اندر خلاف ادا قسم جان دیوان ات من تو یہ جانشین بناون زمین اس اندر فَيَنْظُرُوا كَيْفَ تَعْمَلُونَ سُچھو نظر تھوئی تھوئی فَيَنْظُرُوا سُو کائنات پروردگار چھو تھوئی نظر تھوئی كَيْفَ تَعْمَلُونَ آپ کیا عمل کرو گے مقصد یہ ہے جیسے عارضی اخ چیز ہے تنام چاچو پید بھی بڑ بار اخ مقصد اخ انسان اس گئی سے زہی تصور ہو تمہیں کہ بہ شاید مالک حقیقی مالک چھ یہ جانشین امس نظر اللہ تعالیٰ سن بوش یہ کیا کر زمین پہ اور اللہ تعالیٰ یا دنیا اندر والے ہم دیوان زیادہ تھی واریا کم تھی مگر وچو انسان کیا کر قرآن مجید امس تقاسی کر انسانس دن آو نا امس سات یہ غنی گو امیر گو دولت مند بنو قرآن ون کل ان الانسان لیتغا سورة العلق شیمس ستمس آیت اندر کل ان الانسان لیتغا چدرام تغا اندر تغیینیت سرکشی بغاوت ہرگز نہیں انسان چھ سرکشی کرن ارآہ استغنا یل یہ زانن چھ بہ بنیوس وہ دولت مند مے ملے پراپرٹی بس ونکس واریاہن چیزن ہند مالک یہ سرکشی کرنے لگتا ہے کت چیزس پہ کر سرکشی کمن چیزن پہ کر سرکشی کیا یہ امی حقیقی مالک تیل کتی ہے امس موت زان تیل کت ون قرآن الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اگر یہ امی حقیقی مالک آسے یہ روز اہمیت تیل حقیقی مالک یہ کت روز نت امی آسن کمومت واریا یہ نا فائدہ دی حقا تلیت کت برابر اس کو دوسرے لوگ فائدہ اٹھاتے ہیں مگر توتام کماؤ نستام چھاسن یہ سوچن وائن تل بات فائدہ وائن تل بات فائدہ کیا ہے جی ابھی شاخ تصور اندر آسن رود میں شاید چھس بہ یم چیز پان مالک مگر قرآن کیا چھ سمجھا لہ ما فی السماوات و ما فی الارض یہ کیسا آسمان اندر زمین اندر چھو سو سوری امی حقیقی مالک چھو کائنات پر سو چھو عارضی سو چھو جانشی اور اتھے پر سورت شورا سندر ولو بسط اللہ الرزق لعباده دبر اللہ تعالی کیسے بند پنن بندن اندر کیسے رزق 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 دیون سو سٹھا سٹھا رزق سو عطا کر لبغوا فی الارض لبغوا فی الارض یہ جو زمین اس اندر بغاوت لاگن کر زمین اندر لاگن بغاوت کر یہ احتساب پنس پانس کر یہ بغاوت لاگن کر امس یل زیادہ رزق دیوان بغاوت کت چیز پہ کری یا مے ملو سٹھا بس دولت مند وی مے پنس دولتس کن نظر ات نیری واریا وقت وی بہ کر وی بغاوت
لیتغا بگر تغیینی سرکشی کت چیزس پہ کر سکتا یہ سا اہم حقیقت یہ حضی سا حکایتا دبن بادشاہ سو اس اک نوکر اک یوس امس خدمت گزار اس یو شلاخ دے سمز رس لوگ ایک دو بادشاہ تریش واریا تریش ام سات لجس ایم ون نوکرس تریش دے ایم ون نوکرس تریش دے ایم نوکرن اون تریش پیال مگر بادشاہ اس نزدیک گو نکی بادشاہ دون بادشاہ اگر بہ یہ تریش پیال دمائی چا ونکس کیا دی ہم دیان دوری سان من کیا دی ہم دم نے سیکھیا تھا تمہیں مانگیک سلطن دے اندر یہ کیا تھا تمہیں مانگیک دس تریش کتہ چھ لجمس دس مرنس چھس پیمت دس اگر بہ مطالبہ کرے ونکس سی سلطنت دم یا تریش پیالس بجائے دی ہما دیانت دری سان ون دس سی سلطنت دم یا تریش پیالس بجائے اس دیانت دری سان ون کت پہ کر یہ حسرت کت پہ کر یہ تغیانی کت پہ کر یہ بغاوت اکہ معمولی تریش پیال خاطر اس پنی سلطنت دن خاطر تیار گو یل امس تریش لج اگر یہ حقیقی مالک آس تیل اس بدل عالم امس امیک مانا چھ یہ اللہ تعالیٰ اس امس یم چیز دتمت یس امس یہ جانشینی عطا آئی کر دنیا اندر اس اللہ تعالیٰ ام سند خاطر دنیا بنو مزدار میوٹ شیرین سرسد شاداب امیک مانا چھ یہ کر تغیینی وی یہ کر سرکشی وی اس کو حساب لیا جائے گا اللہ تعالیٰ ہے امس سرسیت حساب تو چھو پتہ کت پہ اس حساب رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو آخری کت ترمذی چ پانچ تر شیت اکتریم حدیث مبارک عبداللہ ابن مسعود کرن بیان فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم وچھو کت پہ اس حساب کیا مو حقیقی مالک حقیقی مالک سے نہیں حساب نہ امس آو یہ جانشینی دن امس دن آمت یہ حقیقی مالک ہے امس حساب یہ ون لہو ما فی السماوات و ما فی الارض سو ہے امس حساب یہ پن دربار اس مز کھڑا کرے وچھو کت پہ اس حساب فرموک لا تزول قدم ابن آدم یوم القیامت ابن آدم یلی رب سنس من عند اللہ تعالیٰ سنس دربارس مز کھڑا گسی لا تزول قدم ابن آدم قدم ہیکن تھوت تلیت کی خدای سنس دربارس مز ہیکن قدم تلیت کی حتی یسعل عن خمس یتائن پانچن سوال جواب ہے اس کائنات پروردگار پانچن سوال یتائن جواب ہے لا تزول قدم ابن آدم ابن آدم اخ مراد گن ام ساتن آدم سن اولاد یعنی ہر کا انسان تو تائن دی اس نو خدای قدم تلنے کی پنس دربارس مز نیری ہے قدم تلیت کود ایسس پت گسم جنت ستا گسم کود گسم قدم دی اس نو کائنات پروردگار تو تان تلنے کی حقیقی مالک یوتائن پانچ ہتا یوس علا ان خمسن یوتائن پانچن سوال جواب ہے اس ون سر ان عمری فیما افنا عمری ہن چھا مالک کان پنی عمری ہن یہ چھ حقیقی مالکن دسمس ان عمری فیما افنا ون سر اس میں عمر دسی سے فیما افنا کات مز کرت فنا گوڈنیک سوال جواب دمو اس پانن وجود مز پانے دویم وان شبابه فيما ابلا شبابه جوانی عطا کرن واجی ذات چھ حقیقی مالک وان شبابه فيما ابلا یس میں جوانی دیس سوان کاس مز کر زائے دویم سوال
تریم سوال وان ماله من اين اكتسبه یس مال کموت ون کت وت من کموت کم وت کموت کت پہ کموت مال تریم سوال ثورم سوال وای وفیما انفقه یس مال خرچوت ون کت خرچوت یہ کت من خرچوت پونچم سوال وماذا عمل فیما علم یس علم ت حاصل اوسے گومت عالم چا مختدی چا امام چا بوزن ول چھ سری علم چھ ہر کس پنی پنی شے یس علم اوسے تنی علم مطابق کسا عمل کرت ات من چھ ز سوال مالس متعلق پرسن کائنات پر دی مال کنی وتی اونت اور کتی خرچو ز سوال چھ جوانی متعلق سر سے عمر متعلق اگر یہ حقیقی مالک ایسے ہے اس کو کہہ رہا سوال کوئی سوال کرنے والا نہیں تھا اس کو تو کوئی پوچھنے والا نہیں تھا یہی جو مراد لہو ما فی السماوات و ما فی الارض یوسیم کائنات حقیقی مالک چھو وہی یہ سوال پوچھے گا دپن یہ جس کالس یمن سوالن جواب دی تو تاندیس خدائی قدم تلنے اس کیا جواب دوں اس کیا جواب دوں کیا اس میں زوم پنوی پار ہے کہ کی مالک بھئی شو شاید مالک کیا تام یہ زمین اس پہ تیلی کم جواب ہے سن سے اس میں نے خدا ہے دبو زمر اسم پنی سے کیا حکوا دعویٰ کرت ایسا پنی عمری ہے حقیقی مالک ایسا کوسا وینت میں جوانی پنی تے سے کیا حکوا سا وینت اس میں نے مال اسم پنن یہ خرچوں خوش گوم تو تاکی یہ تو اس کا نہیں تھا یہ حقیقی مالک نہ تھا کرو وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین